السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ اے ویڈیو کہ ہک سانحہ ہے۔ اڄ ݙو واقعات ایسے گزرن کہ جیڑھے نہایت افسوسناک ہن۔ ہک واقعہ ہک پرائیویٹ سکول ہے ڈی جی خان دے وچ، اتھاں ہک سیکورٹی گارڈ ہئی، بالکل ینگ، اس کوں کرنٹ لڳا ہے، او شہید تھی ڳئے۔ شہید کیویں تھیے؟ 7 وڄ کے 40 منٹ دے اتے سکول دا جیڑھا گیٹ ہے، اس دے نال جیڑھا نا انہاں سیکورٹی والاں دا کمرہ ہے۔ 7 وڄ کے 40 منٹاں تے اس آ کے، کیونکہ سکول the time تھیوݨ والا ہے، اس گیٹ کھولݨا ہے۔ ایندے اتوں بوسیدہ تاراں ہن 11000 وولٹ دیاں۔ او کتھائیں راتیں یا دھمی ویلے کوئی تار ترٹ کے نا، او گیٹ they اتے آ کے ڈھہہ ڳئی ہے۔ ہݨ اس کوں پتہ کون ہئی۔ اے غریب ڳئے جیڑھے گیٹ کھولݨ واسطے گیٹ کوں ٹچ کیتس، ڈھہہ ڳئے۔ ولا اٹھے، ولا ڈٹھے، اتھائیں موقع دے اتے اللہ کوں دم ݙتا چا، شہید تھی ڳئے۔ آہدے پئن بھئی ݙو اوندے چھوٹے چھوٹے ٻچے ہن، او یتیم تھی ڳئن، انہاں کوں ہݨ اللہ دا آسرا ہے۔ اے غفلت سکول آلاں دی وی ہے تے باقی محکمے آلاں دی وی ہے۔ سکول انتظامیہ آہدی ہے کہ بارہا آکھا ڳئے واپڈے آلاں کوں کہ اے تاراں پراݨیاں تھی ڳئین تے اے تاراں تبدیل کرو۔ اڳے وی تاراں ترٹ ویندیاں، لیکن کہیں اس چیز دا نوٹس نہیں گھدا۔ اتھاں ٻچے وی ہوندن، خدا نخواستہ اتھوں جیویں ٻچے ٹپدے پئے ہوندن، اے ٻچاں کوں کرنٹ لڳ ونڄے ہا تاں کتنا وݙا حادثہ تھی ونڄے ہا۔ لیکن نہ انتظامیہ ایندے وچ کوئی خاص دلچسپی گھدی ہے، نہ ہی واپڈے آلاں گھدی ہے۔ میݙے حساب نال انہاں ݙوہاں دے اتے کارروائی کیتی ونڄے، سکول انتظامیہ تے وی کیتی ونڄے، واپڈے آلاں تے وی کیتی ونڄے۔ تے ݙوجھا جیڑھا اڄ ساݙا تونسہ شریف دی ہک وستی ہے، دارا دین پناہ، پچادھ آلے پاسے کچے دا علاقہ ہے۔ اتھاں پولیس آلاں کوں اطلاع ملی ہے کہ کوئی مشکوک بندے ہن، ڈاکو ہن۔ تاں اے ایس I غلام شبیر، جیندی عمر 38 توں 40 سال ہئی، او تے ہک کانسٹیبل ہئی، لشاری فیملی نال تعلق رکھدا ہئی، غلام فرید عرف فری، فری دے ناں کول مشہور ہے، بالکل سوہݨا نوجوان۔ اے جیڑھے اتھاں پہنچن، پولیس آلے گݙی انہاں ݙٹھی ہے، فائرنگ کیتی ہے۔ اڄے تائیں اے شودے گݙی دے وچ ہن۔ ڈاکواں سنبھلݨ دا موقع ہی نہیں ݙتا۔ اے ݙو ساݙے جوان جام شہادت نوش کر ڳئے، شہید تھی ڳئے۔ ساݙے سارے واسطے اپݨی جان دی قربانی ݙے ڳئن، اپݨے ملک واسطے جان دی قربانی ݙے ڳئن۔ کتنے پولیس آلے ہن جیڑھے اپݨی جاناں دا نذرانہ پیش کر ݙیندن۔ اساں وت وی پولیس آلاں کوں برا بھلا آہدے ہیں۔ تے ڳالھ اے ہے کہ جیڑھلے اے ڈاکواں نال مقابلہ کرݨ ویندے پئے ہوندن، انہاں کوں پتہ ہوندا ہے کہ اڳوں انہاں کول وی اسلحہ ہے۔ بعض اوقات یقین کرو، ساݙے پولیس دے جواناں دا واسطہ ایسے وی خطرناک ڈاکواں نال پوندا ہے کہ جیڑھے انہاں کوں اپݨا ذاتی دشمن سمجھیندن، ذاتی طور تے انہاں نال دشمنی کریندن اور انہاں کوں ٹارگٹ کریندن۔ اے جاناں دیاں قربانیاں ݙیندن۔ اڄ اے ساݙے ݙو نوجوان لڳے ڳئن، جنہاں دا اڄ راتی 8 وڄے پولیس لائن دے وچ نماز جنازہ ہے۔ ڈی پی او صاحب وی موقع تے پہنچ ڳئے اتھاں۔ اس توں بعد جیڑھیاں انہاں دے جسد خاکی ہن، او پہلے تھاݨے تے آئن، وت تھاݨے توں ہسپتال پوسٹ مارٹم واسطے۔ ڈی پی او صاحب خود ڈاکٹر صاحب کوں ملن تے اڄ انہاں دا نماز جنازہ ادا کیتا ویسی پولیس لائن دے وچ۔ ساکوں اپݨے انہاں نوجواناں دی شہادت دے اتے فخر ہے۔ اللہ پاک انہاں دی قربانی منظور فرماوے۔ اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے۔ اے سارے نوجوان ہن جیڑھے اپݨیاں جاناں دا نذرانہ پیش کریندے پئن۔ یقین کرو، اگر ہک بندے کوں پتہ لڳ ونڄے نا بھئی اڳوں ہک بندہ پسٹل چا کے کھڑا ہے، او بندہ ٻئی ڳلی گھن ویندا ہے، او ڳلی وی نہیں گھندا ݙر کول۔ کیا انہاں کوں اپݨی جان پیاری نہیں ہوندی؟ لیکن انہاں دا فرض ہے، اپݨا فرض بھگتیندن۔ سارے تحفظ واسطے، ملک دے تحفظ واسطے، قانون دی بالادستی واسطے۔ لیکن اڄ ساݙے ݙو نوجوان اس دنیا توں چلے ڳئے۔ یقین کرو کہ بڑا افسوس لڳا ہے۔ بہرحال ناکہ بندی تھی ڳئی ہے، سرچ آپریشن شروع ہے۔ انشاءاللہ، انشاءاللہ جیڑھے وی ہن ڈاکو، انشاءاللہ ساݙی پنجاب پولیس کول بچ نہیں سڳدے۔ ساݙے اتھاں تساں اے لکھاݨی چیک پوسٹ دے اتے ݙیکھ گھنو، خوارجیاں کتنا اتھاں جیڑھا نا اٹیک کیتن، کتنے کیتن، تہاکوں پتہ ہے آپ کوں۔ اللہ پاک دشمن دے عزائم خاک اچ ملاوے، اساں تاں ایہا دعا کر سڳدے ہیں۔ اللہ پاک انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ اللہ پاک شہداء دے درجات مزید بلند کرے۔ شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے۔ اے تاں زندہ ہن۔ اے اساں ہیں جنہاں کوں پہچاݨ کونی، اے زندہ ہن۔ دوستو، انہاں دی مغفرت واسطے تساں وی دعا منگو، اللہ پاک انہاں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے۔ شہید تاں جیڑھلے ہک قطرہ انہاں دا خون دا زمین تے ویندا ہے، اللہ پاک انہاں کوں بخش ݙیندا ہے۔ اتنا وݙا رتبہ ہے شہید دا۔ جیڑھا او سکول دا چوکیدار جیڑھا او وی شہید تھئے، اے وی شہید تھئن۔ اڄ سارے ڈی جی خان دے وچ ترے شہادتاں تھی ڳئین، ترے شہادتاں۔ اللہ پاک رحم کرے، اللہ پاک کرم کرے۔ اڄ دا اے سانحہ ہے جیڑھا میں تساں دوستاں دے نال شیئر کیتے۔ کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ تے کل تک مزید جیڑھی کوئی اپڈیٹ آسی اس دے متعلق او میں تہاݙے نال شیئر کریساں، کیونکہ پنجاب پولیس ساݙی ماشاءاللہ بڑی دلیر ہے۔ تے او جنہاں اے سارے جوان شہید کیتن، تے انشاءاللہ انہاں کوں کیفر کردار تک لازمی پہنچیسن، انہاں دا پیچھا نہ چھڑیسن انشاءاللہ۔ اور تساں ݙیکھ گھنسو کہ اڄ راتیں تک جیڑھا ہے نا، امید کافی ہے کہ اے جنہاں سارے جواناں کوں شہید کیتے، امید ہے کہ انشاءاللہ اڄ او جہنم واصل تھی ویسن۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔